دوستو صبح بخير اهو ئي چوندس ته زندگي ۾ پنهنجو واڪ کي ضرور حصو بڻايو ۽ هي باء پاس به خطرناڪ آهي باء پاس انتهائي خطرناڪ آهي هتي گاڏيون وڏيون اچن ٿيون ۽ هن جو به تمام خيال رکڻ گهرجي تمام خطرناڪ آهي ۽ جڏهن به واڪ تي نڪرجي تڏهن به سوٽي هجي ساڻ هيوي مشينري مٽي ٿي نه ۽ وڏي هيوي مشينري اچي ٿي نه سو خيال ڪرڻ لازمي آهي هيوي مشينري جو باء پاس آهي ۽ واڪ جو ته مزو ئي پنهنجو آهي صبح ساڻ هيوي مشينري گذري ٿي ته وري ٿورو ماڻهو کي پنهنجو بچاء به ڪرڻ گهرجي ها وڏي مشينري آهي سائيڊ وٺون گاڏيون ۽ اهو ڪنهن ٽائيم به جڏهن ڪراسنگ ٿئي ٿي ته رستو سولو ٿي ٿو وڃي گاڏي ۽ اهي جڏهن گذرنديون آهن تڏهن تعداد تمام وڏو هوندو آهي وڏو هئڻ جو مقصد اهو آهي ته وري ماڻهو پنهنجو سائيڊ وٺي ته بهتر آهي ڇو جو وڏي گاڏي آهي پري کان ايندڙ ماڻهو جيڪو به آهي ڊرائيور اهو هن صبح جي سويري واري ماحول ۾ ننڊ ۾ به هوندو آهي ۽ پوء اهو چيو ويندو آهي ته هل ڇا ٿيو همراهه ويو پيو گس تي ته سو الله تعاليٰ رحم ڪري باقي خيال به لازمي ڪرڻو آهي ۽ هي ڏسو بيڪ سائيڊ ۾ توهان هي ڪتا به ڏسي سگهو ٿا ويجهو توهان ڪري ڏيکاريان اهي به هوندا آهن سدائين تيار حملي لاء سو خيال ڪرڻ تمام ضروري آهي ۽ صبح جو موسم ڀلو هوندو آهي واڪ جو ٻئي جو هلڻ جو سيء جو مزو ۽ هن هي پکي جيڪي آهن ان جي چرڙاٽ جو مزو تمام گهڻو سڪون دل کي ملي ٿو ڏاڍو سڪون ۽ واڪ ڪرڻ گهرجي ان سان ڊاڪٽر هر وقت اهو ئي چوندا آهن ته بابا واڪ کي پنهنجي زندگي ۾ ضرور شامل ڪيو ڇو جو صحت جي لاء هلڻ تمام ضروري آهي ضروري ڪونهي ته ڊوڙي ڊوڙي ڀڄجي ۽ ڊوڙجي نه ٿورو هلجي ٿورو گهڻو هلجي ان سان بلڊ پريشر نارمل رهي ٿو ۽ صحت تمام سٺي گذري ٿي واڪ سان ها جيڪي ڊوڙين ٿا يا ٻيا اهو به صحيح آهي ڊوڙڻ به گهرجي پر جيترو ماڻهو کان ڊوڙي سگهي ماڻهو ڊوڙي نه ته ماڻهو ڇڏي ڏي ۽ صبح جو سڄو ماحول ئي تمام سٺو هوندو آهي ڏسو وڻ ۽ سفر تي ايندڙ ويندڙ ماڻهو ۽ ماحول تمام بهترين هجي ٿو تمام بهترين سو صبح ساڻ وري شام جو آهي اهو به جيڪو سو ماڻهو نڪري هينئر به توهان ڏسو موسم تمام پيارو دلڪش موسم ۽ وري اميد ڪندس ته ضرور شبنم هجي ٿي ماڪ ڪوئڙو چئون ان جو به خيال ڪرڻ گهرجي ۽ موسم تمام ٿڌو ٿئي پيو ڏينهون ڏينهن ۽ صحت جو به خيال ڪرڻو آهي روڊ تان به گذرڻو آهي واڪ به ڪرڻي آهي چئني پاسي اک هجي وڏي مهرباني.